ጣሊያን በግፍ ኢትዮጵያን በወረረበት ዘመን ቤተክርስቲያኒቷን ሊያቃጥል ብዙ ጣረ። ጥረቶቹ ሁሉ በካሊዮ እግዚአብሔር ኃይል ሲካሽፍ ቆየ። ከዚህ ሁሉ የሚደንቀው በየብስ እየተንቀሳቀሰ አልሳካ ያለው የማቃጠል ተግባር በአየር ሊሞክር ወሰነ። አውሮፕላኑ ላይ ቦምብ ጠመደ። በአየር እየበረረ ቤተክርስቲያኒቷ ላይ አነጣጠረ። ሶስት ቦምቦችንም የቤተክርስቲያኒቷ ጣሪያ ላይ ጣለ። የክፋቱ ጥግ ቤተክርስቲያኒቱን ማውደም ቢሆንም ከአየር የጣላቸው ሁለቱ ቦምቦች በጣሪያው ላይ ተንከባለው ከሽፎ መሬት ላይ ወደቁ። አንዱ ቦምብ ደግሞ በአጸዱ የምዕራብ አቅጣጫ ወድቆ ፈነዳ። ቦምቡ የወደቀበት መሬት ጉድጓድ ሆነ። ሕንፃ ቤተ ክርስቲያኗ አንዲት እንኳን ሳትሆን በእግዚአብሔር ቸርነት ተረፈች። የተወደዳችሁ የግዕዝ ሚዲያ ቤተሰቦች፣ ይህንን ሀቅ ለመመስከር ብትሹ፣ ከቦታው በረከት ማግኘትን ብትወዱ፣ ዛሬ ወደምናሳያችሁ የአርባ ምንጯ ደብረ ማርያም ብርብር ገዳም እንድትሄዱ ለማሳሰብ እንወዳለን። ደብረ ማርያም ብርብር ገዳም የደቡቧ ኮከብ በመባል ትታወቃለች። ይህቺ ገዳም የምትገኘው ብርብር እየተባለ በሚጠራው ቦታ ከፍ ያለ ቦታ ላይ ነው። በአካባቢው በጋሞ ቋንቋ ቦላ ሄራ ተብሎ ይጠራል፣ ወይም በአማርኛው ላይ ሰፈር እንደማለት ነው። ጥንት ከተገደሙ ገዳማት መካከል አንዱ ይህ ገዳም ነው። ከዚያም በፊት የኦሪቱ ስርዓት ይፈጸምበት እንደነበር የገዳሙ ታሪክ ይናገራል። የኦሪቱን ስርዓት መፈጸሚያ መቅደስ ሆና ማገልገል የጀመረችው ከክርስቶስ ልደት በፊት በ400 ዓመታት አካባቢ ነበር። እንደነ አክሱም ጽዮን፣ እንደነ ተድባበ ማርያም፣ እንደነ መርጡለ ማርያም እና እንደ ጣና ቂርቆስ ካሉ ቀድሞ በምኩራበ አይሁድ በኦሪት ስርዓት ይተዳደሩ ከነበሩት ጋር ትጠቀሳለች። በገዳሟ የብሉይ ኪዳን ትምህርት ሲሰጥባት ቆይቷል። በዘመነ አዲስም ዝናዋን የሚያውቁ በአጼ ገብረ መስቀል አሳሳቢነት ቅዱስ ያሬድ የቅድስት ድንግል ማርያም ታቦት አዘጋጀ። በአምስተኛው መቶ ክፍለ ዘመን አጋማሽ ጻድቁ አባታችን አቡነ አረጋቢንና ቅዱስ ያሬድን ታቦቷን አስይዘው ወደ አሁኑ ቦታዋ መጡ። ከአክሱም ተነስተው በቀድሞው የሲዳማ ጠቅላይ ግዛት አድርገው በብዙ ሰራቢት ታጅበው እንደተጓዙ ታሪካቸው ይናገራል። በዚያ ጊዜ ጀምሮ በአዲስ ኪዳን ስርዓት የቤተ ክርስቲያኒቱ አገልግሎት ቀጠለ። በዚህ ታላቅ ጉዟቸው አርባ ምንጭ ሲደርሱ ስለመሸና ደግሞ ሰራዊቶቻቸው ስለተጠሙ ወደ ሐይቆቹም ወርዶ ለመጠጣት ሰዓቱ ስለመሸ ጻድቁ አባታችን አቡነ አረጋቢ መሬቱን በመስቀላቸው ባረኩት። በቦታውም አርባ ምንጮች ፈለቁ። በዚህ ተአምር ንጉሡ አጼ ገብረ መስቀልና ቅዱስ ያሬድም ከሰራዊቶቹ ጋር ደስ አላቸው። የአካባቢው ሕዝብም ተደሰተ። ታላቅ መስተንግዶም አደረገላቸው። አርባ ምንጮቹ በአንዲት ቦታ በፈለቁበት ስፍራ ለአራት ቀናት ያህል ቆይተዋል። ከዚያ ሦስቱ አባቶች ብርብር ተራራ ላይ ደርሰው ጽዳትና እድሳት ካደረጉ በኋላ ግንቦት 20 ሌሊቱን በዝማሬ እና በጸሎት አደሩ። ግንቦት 21 ጻድቁ አባታችን ቤተ መቅደሱን በሜሮን አክብረውና ባርከው ታቦተ ማርያምን አስገብተው ቅዳሴ ቤቷን አከበሩ። በታቦቷ ላይ ዛቲ ታቦት ዘወጻት በአጼ ገብረ መስቀል ንጉሠ ኢትዮጵያ የሚልና በቅዱስ ያሬድ እንደተዘጋጀች የሚናገር ጽሑፍ አለበት። በታሪክ መጽሐፍ ንጉሡ ገብረ መስቀል ለገዳሟ ብዙ ንዋያተ ቅድሳትና መተዳደሪያ ሰፊ ርስት እንደሰጧት ተጽፏል። በአጼ ገብረ መስቀል ዘመነ መንግሥት የመጣችው ታቦተ ማርያም በጊዜያዊነት የተለያዩ ቦታዎች አርፋ ነበር። ከእነዚህ ቦታዎች አንዱ አማራ ሄራ የተባለው ወይም የአማራ ሰፈር የተባለው ነው። በኋላ በ1888 አሁን ወደምትገኝበት ቦላ ሄራ በፊታውራሪ ካዎሶንቆ አማካኝነት ነው። የደቡቧ ኮከብ ከአምስተኛው መቶ ክፍለ ዘመን በኋላም የሃይማኖት ማዕከላዊነቷ እስከ 14ኛው መቶ ክፍለ ዘመን ድረስ ቀጥሏል። በ14ኛው መቶ ክፍለ ዘመን የተነሳው የጣዖት አምላኪ ሊያቃጥላት ቢሞክርም አልሳካ አለው።
بدرسان سيون زاكسوم لاي تسفو ندامن ناقنيو عالق قاتل يالجون بيتا كريستيان يسار كدانوال لمانسا سيموكر رسونا سراويتو مبرق قدلو عجوال يهين قد دايه سموت عز ايزر عي ايقو باباساتون ابامي كايلننا ابا قبر ايلن يزو بفتنات بممتات عراوان قرقد دواننا وللوان باك اركها تروا درقو عساد جسود قداسي بيتوا بميكبر بات بقنبوت هاي عاند لاتم باباساتو قدسوهم زبون اقروبوال بزيهم وقت بدقامي تجمّاري رست از اي زرايا ايقو جمّرو اللاتال يا از اي زرايا ايقو بم بوالا ينقسو نقستاد قداموان بطرو نيتا تبك اوات نبّر بزمن بزات ايار الجيسي متاع مالتم بكركها يتسرّو تاريا قد قدّانا ولل ايار الجيسي متاع ياكاويو بالاباتوش تبابرو ترو بيتا نقوز سرطوال يهوم يهونو بأسرازت اين هيا سمنت اما تمهرات نبّر يهدقمو تاليان اتيوبيان بقف يور ربّت وقت نبّر بوقتو بيتا كريستياني توا توبا بيايوات بكنات تنسوبات بيتا كريستياني توان ليا قدّل بزو تاري روتو تشولو بكهاليو زيابير حيل سيكاشف باتكوية كهولو يمي دنكو بيبس يتنكساك اسا الساكايا لو يماكات التقبار بأيير لي مكرو السنة أوروبو لانو لاي بومبت أمدى بأيير إيه برر بيتا كريستياني توالاي أنتات تر سوست بومبو اتشنم يه بيتا كريستياني توات آريا لاي تقال يكفاتو تق بيتا كريستياني توان مودن بيوانم كأيير يتقالات شون هلتو بومبوش بات آريا ولاي تنكبال لو كامريت ودقو عندو بومب دقمو بأس أدو يمراباك تاج أودكو فندى بومبو يودك أبت مريت كرقواد هنا نصاب بيتا كريستياني توا عندي تنقوان ساتون بكزيابير چرنة ترفج يه تلك تعمرنا بربر ماريام بأس إيه لبنا دنقل قدام تدرقا سكاون درس منفسا بياقل قلوت يتسد أباتنا ولوسي ياميوا قدام بربر زمن قستة إثيوبيا تنتاويت سيون سماياويتنا بزيج قدام يتمارنا بهاقرات جنم يأرومون هزب تاريك بسفيو يسعفو عبا باري يقداموا تماري نبر يقداموا ويانو نورو مستقوت ندمنكوسم تسفوال يقداموا عالقام ممهرم نبر تاريك سعفة يمي بالو سكا أسر أمس سمانيا سمنت آمت امرت بالو جيزي وستنو ليلو قداموان اندردو بصفات يمي نقر الله جو بعز إيه منيليك زمن من قست يأكاويو بالابات ينبروت في توراري كاو سونكو يقداموان يمن مهران اترت لما قلل يكاناتون اوقت لما شاشال اركاتا اغلقاو جنمرتو بوقتو يتشالة تمرت ودمي ستبات ودزكو على قدام لكوال تمرو سيم ملسوم لما برتاشا انديهون بمالت لقبز لمريجيتا لقداش لأوداش انديهم لأنبابي قاشا مريد ستوال يتمارا اغلقاي اترت يتكستو اقراي محمد وررابو على نبر بوررو وقت بزو تفات بيتا كريستياني توالاي درسوال بزو سووش القوال كمهالا غرغار ياللو جنن يونت منقدو قدل بمهونو مكنيات تقوارت شفتو تيم تنسو كتفات لما شاش ودو عشاي وسدوات جو مسعفتنا نوايا كبسات واشا وست بوهو ملات مكنيات كزياسا يوت اكرر كهاناتوم بقل ياتنو عقل قلوتون لما سكتل تقددو كهاناتنا لكاونتو اللقو تتاكيم تفا يازي مني ليك تقور ودا اكاوابيو اسكي درس درس كتمارو سووش جار جنو ينات تقوارتو نبر لزيهم مكنياتنو كتنتاويتو عبيتا كريسيان ودا ليلابو تاهيدو ممار ياسفل لغاتجو قداموا بتلا يايو فتناوش الفا مريت لاراشو يبال بنبر بالزمن رستوان بمنغستك اماج يكرمو منغست يسطات يهوالو منغست نتقات بزيهم اقموا تداكموان يهم هلو بيهون منفسابي اقلقلوت التقوارتم يتودداتشو يكز ميديا بيت سووش قداموان لتسالمو بتيدو كمتاقنيوت منفسابي بركات قون تلالا كرسوش تملكت اللاتشو لمسالي بأسرام مستنيو متوقف لزمن بأسئي زرايا وكوي تبركته ادميت اقام منتاف تزرقتو تايا اللاتشو بأسئي لمنا دنقل ستتقدم بأج أجي تقلها يمانوت أما كان ينت يتسطواتن بزو نواياتك الدساتن ليلو جنم كمالي تزقيو تسامع اللحجو
بسوت اوتا تبر كتاو عون جن ببيتا كريستياني تعوزت يليلوتن تافال لغالاتشو بقراي ما مرقزي ياششوتن باندان زرافيوچي تزرفوتن مقنياتشون اتزيابيري تاكوماتشو يوانا لنا يهنساو السرار ليونو بإتيوبيا توريزم كوميشنم بكاركا يتغنبا بچنيا بيتا كريستيان يهنو يهاجرم تاريك سلونا تبك عيقا بوال بلوال نقرقن تمكتا باهرون النا يمسكال ماكبريا بوتاون لليلا درجت سيساتو باتنا يهنن يتك عوامو كاهنات بس ارالمات تفرجو ستاسرو عبيتو تا يسمى يلم نقرقن اكزيابيريا قال ببولي زمن يبولي سرات بهدي الزمن يهدي سرات ساتاق وادلي تكناوان باتنا يمي كناوان بات يبركتنا يتعلق تاريك بالبيت كدام سلونا وده بربر مريم قدام زاري استواوك ناتشو انجدي بسألو تن التساسب تاريكات جننم النرسا بتلاقي جكر يتقدو تنم ناقز من العلم تاريك وين